کیچ ءِ مردمانی واستہ وشیں ہال۔ کیچ کلچر کمپلیکس فنکشنلٹی ءِ نیمگ ءَ روان ءُ جنزان اِنت۔ Culture complex, culture centre, catch میوزیم ءُ پبلک لائبریری ءِ یکجاگہی ءَ یک مزنیں ادارہ یے کہ ادا فائن آرٹس بزاں پینٹنگ ءُ خطاطی ءُ بلوچی میوزک وانینگ بندات بوتگ۔ واہشداریں مردم وتا پشت مہ گیج ایت۔ کلچر کمپلیکس ءُ لائبریری پچ اَنت ءُ فنکشنل اَنت۔ ادا کیمرہ مین، ڈرامہ آرٹسٹ ءُ دستکار، میوزک ٹیچر، میوزیشن، آرٹ ٹیچر ءُ کرافٹسمین ءُ آرٹیسن ءِ واستہ باز پوسٹ است اَنت کہ منظور کنگ لوٹاں۔ ادارہ مئے ءُ شمئے بزاں بلوچانی راجدپتر ءُ لوک ورثہ ءُ آرٹ ءِ واستہ جوڑ بوتگ۔ اگاں ایشی ءِ فنکشنل مہ بیت گڑا دگہ مقصداں کارمرز کنگ بیت۔ بیائیت ایشی ءِ کمک ءَ لائبریری ءُ آرٹ ءِ کلاس ءُ میوزک ءِ کلاس ءَ بہر بزوریت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منت واراں ما مردمانی کہ مارا ادا آورتگے و نادینتگے۔ ما پیسرا باز تنگ بیتگیں، پریشان بیتگیں، تربت ءِ توکا ما آتکگیں کہ کار کہ کٹتگن کجا برواں۔ بلے منت واراں ما مردمانی کہ جہد کتگے اے ادارہ ءِ واسطہ، اے ٹاہینتگے و آورتگے۔ ما نی ہر ٹیم ءَ کہ مارا کار کہ کٹنت، ما لازماً ادا کائیں، وتی ہما جاگہ، وتی سازے، وتی چیزے جنیں، وتی ہما سنگتے گندیں۔ پرچا ادا کہ ما کائیں، ادا کلاس ہم بندات بیتگاں۔ اگاں ما چیزے ہر کسے سوج دات نہ کنیں کسے ءَ، بلے ما سکت کناں۔ نی ما پنکاراں، شاعراں، زانتکار مردماں، ہما کہ بلوچی دوست داراں، بلوچی زاناں، آہاں گوں ما دست بندی کناں کہ ما ادا بیاہاں تو مارا سوج بدیاں و مارا چیزے بگوشنت، مارا سرپدی بدیاں۔ و مئے وشبہتی ہے کہ پیسرا اے وڑیں چیزے تربت کیچ ءَ نہ بوتا، بلے نی مطلب مردمانی جہد کنگ ءِ واسطہ، مطلب جہد ءِ برکت انت کہ اے وڑیں چیزے بیتا۔ و ما وتی ہر ٹیم ءَ کہ ادا کایاں، ٹیم پاس کناں، ساز جناں، گندکی کناں، حال احوال کناں، مردماں گنداں۔ نی ادا کلاس چالو بیتگاں۔ ہما زانتکاریں مردماں گوں ما دزبندی کناں کہ چیزے زاناں بیا مارا سوج بدیاں۔ و ہرچی کہ کسترین ہستاں ماہان سوج دییں، چہ ما چہ زانتکارترین ہستاں مارا سوج بدیاں۔ منتواراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام زباد بلوچ ایں۔ من ادا مئے کلچر سینٹر ءَ ادا آرٹ ٹیچر آں، ایز اے آرٹ ٹیچر ادا وانینگ ءَ آں۔ ویسے منی ڈیوٹی استیں کوئٹہ ایں، بلے ادا اٹیچ آں۔ ادا تربت توکا اے کلچر سینٹر توکا، مطلب ادا اسپیس جاگہ وجہ چہ ما وتی ٹرانسفری کتا ہمدا اتکگاں، تاکہ مئے بلوچ قوم، مئے سوسائٹی، مئے معاشرہ، مئے کلچر، مئے سجیں چیزانی آرٹ ءِ نزارگ ءِ واستہ ما یک جہدے، یک کوششے کنگ ءَ ایں۔ اے کوشش ءَ مطلب 2020 ءَ ما ادا اتکگاں، سر بوتگاں تربت توکا، بلے تقریباً 8 ماہ اندازہ ما مپت ءَ نشتگاں۔ 8 ماہ توکا ہچ مٹیریل نہ بوگ ءِ وجہ چہ من چٹ انچو مایوس بوتگاں یک برے کہ من نزانتاں چے بکناں۔ گڑا میڈم زبیدہ جلال ءَ ادا دورہ کتگ ات، ہمے دوران ءَ ما لہتے سامان ءِ ریکویسٹ کتگ ات کہ من ءَ مٹیریل ءِ ضرورت ایں، من ءَ مٹیریل نیستاں۔ او مرچی، اگاں مرچی کلاس کہ اسٹارٹ آں، یہ سجہ میڈم زبیدہ جلال ءِ وجہ چہ مرچی ما کلاس اسٹارٹ کنگا ایں۔ ہمائی سبب ءَ سجہیں چیزاں مارا کمک کرتہ داتگ انت۔ او یہ ہرچی کہ ریکوائرڈ بوتگ، ما مطلب لکھتہ داتگ میڈم ءَ، یہ سجہیں چیز منا داتگ۔ مرچی کلاس ءِ اینڈنگ، 3 ماہ ءِ کورس ما اسٹارٹ کرتہ، 3 ماہ یعنی کمپلیٹ بوگا ایں۔ او شریں کار ما انشاءاللہ گندگا ایں۔ 3 ماہ توکا ما سے چیز سرا زیادہ مطلب مئے کار ایں کہ پورٹریٹ، لینڈسکیپ او اسٹل لائف۔ یہ ما 3 ماہانی توکا صرف ہمے چیزانی سرا فوکس کرتا۔ اور دومی پدا یہ سئیں چیزانا ما صرف پنسل یوز کنگا، دگہ کلر ایشانی ما نیلگا ایں۔ ہما بیسک چیزانی واسطہ، ہما کہ اولڈ ماسٹر، سینئر ماسٹر ایشاں کار کتگا، ہمے کاران، ہمیشانا کاپی ورک کنگ پرمائیگا۔ پرچا کہ کاپی ورک اگاں مکنائیں نا، مئے تنیگی سوسائٹی آرٹ بابت ہچ سرپد نہ۔ او ما سرپدی دیگ واسطہ ایشانا کاپی کنگ پرمائیگا ایں۔ او بیسک چیز ہستیں، اسٹل لائف توکا ما سکارینگا ایں۔ باقی اگاں پورٹریٹ ہستیں یا کہ لینڈسکیپ، اسٹل لائف، بازیں چیز ہستاں کہ ما سینئر آرٹسٹ آنی چیزاں ما سکارینگا ایں۔ او شریں وڑیا مارا رزلٹ بھی ملگا ایں۔ ماشاءاللہ کوسٹل ہائی وے سجے ایریا بلوچستان توکا ما ہر کجا شتیں، چاہے پسنی بھی، چاہے گوادر بھی، چاہے تربت بھی، ایشانی توکا ٹیلنٹ سک زیادہ ایں۔ او ٹیلنٹ درار کوشش کنگ ادا چہ نہ بوگ وجہ چہ ما مرچی اے آرٹسٹ ہرچی ہستاں کہ وتی مدد وت کنگا ایں، ایشانا ما یکجاہ کنگ کوشش ایں کہ تاکہ تربت توکا یا کہ گوادر ءَ پسنی ءَ جیسا سینڈ آرٹ بنائینگا ایں، باز جہد کنگا ایں، لیکن پلیٹ فارم نہ بوگ وجہ چہ مرچی اے پشتا روگا ایں۔ او ما کوشش کنگا انشاءاللہ یہ چیز دیما رواں۔ او ادا نو میوزیم توکا، ادا کلچر سینٹر توکا ما یک کلاس اسٹارٹ کرتگاں، نو اسٹوڈنٹانی رجحان پیداکیں او سرپدی دیگا ایں کہ آرٹ چی، آرٹ ءَ سرپد نہ ایں مئے سوسائٹی، صرف پوٹو ہی سرپد بیتے۔ الان ما ایشرا 4 سال ونتا، بلوچستان یونیورسٹی آف فائن آرٹس کتا، مارا چکا مشکل دیما آتا، بلے مخلوق ءَ را اگاں مرچی ما یک پوٹو اگاں تو زانگے چی زانے، آرٹ زانے، گڑا منی صرف پوٹو بنائے، آ صرف وتی انسانی شکل ءَ تک محدود ہے۔ الم صرف انسانی شکل بنائینگ آرٹ نہ، آرٹ یک تو کجا چیزے کریئیٹ کنے، میوزک توکا بھی آرٹ، آرا آرٹ گوشی بھی، ڈانس بھی، پرفارمنس بھی بیتے۔ او انسٹرومنٹ جنگا بزانے یک آرٹ ہے، اگر تو شریں ٹیلر ہے یک آرٹ ہے۔ او مطلب ای چیزانی توکا آرٹ ءَ نوں ما سرپد ایں، صرف ما تصویری یا کہ ہما پوٹو سرپد انت، بلے پوٹو اے چیز جندے کہ آرٹ نہ۔ او ما وشی بیگاں، باز وشی بیگاں کہ ادا مکران توکا مطلب ٹیلنٹ ءَ ما یک جگہ کنگا ایں، ایشاں درا رہگا ایں، یا کہ وال ءِ شکل ءَ پینٹنگ بہ بیت یا کہ اے وڑیں مطلب پینٹنگ تصویرے بہ بی یا کمپٹیشن ورکشاپے بوتا، دو سے ورکشاپ ادا بوتگاں۔ او ایشانی تہا ما دیستا کہ ایشانا آرٹ ءِ شوق استے او ما دیمترا کوشش کنگا ایں۔ اے سے ماہ کمپلیٹ ایں، نوکیں کلاس اسٹارٹ بیگا ایں۔ ہمے سامانانی نہ بوگ ءِ وجہ چہ ما ریکویسٹ کہ ما کلچر سینٹر ءَ مارا مطلب ہچ سپورٹ نہ کرتا۔ اے میڈم اگاں سپورٹ مہ کرتے، ما مطلب اے چیزاں کت نہ کرتے۔ انوں مئے دل لوٹگا ایں، مئے خواہش ایں ایشانا ورکشاپ بدیاں۔ کراچی آرٹسٹ ہستن، سنگت ہستن، کوئٹہ توکا آرٹسٹ ہستن، ایشانا بیاراں ورکشاپ بدیاں تاکہ ایشانی ہما چیزاں، ہما سوج بدیاں کہ آرٹ چیا را گوشاں یا کہ ما وت مطلب کوشش کنگا ایں، لیکن دگہ یک آرٹسٹے کیتے بلکہ آ شریں وڑے سمجھارین کت کنتش۔ و ما ایک بھی کوشش کناں، ڈی سی ءَ را ما ریکویسٹ کرتا، و باقی دا ہرچی منسٹر ہستاں، ظہور بلیدی بی، چاہے لالا رشید بی بی یا کہ احسان شاہ بی بی، ایشانا ما اگر مئے پیغام روتے ہیں، اگر ریکویسٹ روتے ہیں، ما کوشش کناں کہ ایشانا کلچر سینٹر ءَ را بدیاں۔ جیسے اصغر رند ءَ 10 لکھ اعلان کرتگ ات، و تنیگی مارا نہ ملتگاں، ما ایشی لیٹر داتگ تاکہ یہ مٹیریل سامان یہ چیز مارا برساں۔ ما اسٹوڈنٹانا اے چیزانی سرپدی بدیاں۔ و باقی اناں ما ریکویسٹ کناں، اگہ ادا کجام چیزے کمی استاں، میوزک پروموٹر سوسائٹی ایشاں بھی مارا گوشتگ کہ ما شمئے ہیلپا بھی کناں، شمارا چی ضرورت بیتیں۔ و ایشانا بھی ما گراں تاکہ ورکشاپ بکناں۔ و دیمترا ما کلاسانی بھی ما شریں وڑیا آرٹ ءِ یک ماحولے بھی بنائیں تاکہ ایشانا گوادر پسنی سیڑا لینڈسکیپ یا سمندر بھی، بھی کجام ایریا خوبصورت استاں تاکہ ایشانا لائیو پینٹنگ بھی ما سر بکناں۔ تنیگہ لائیو پینٹنگ ایشانا چی نیست ایں، و دیمتر انشاءاللہ بیت ایں شریں وڑیا۔ و ایشانی من کاراں گندگا من انچو ریلیکس آں، خوش آں کہ اے یک اسٹوڈنٹ اے اندازہ مرچی کاراں۔ باندا اگہ کم از کم یک جاگہ پینٹنگ بہا کناں یا یک جاگہ ایگزیبیشن کناں، منا خوشی اے چیز بیت ایں کہ یک کہ آئی جندے آرٹ، ما ہچ کنگا نہ، ما ہمیں کوشش ایں کہ ہما چیزا پالش بکناں، ایشرا راہ سوج بدیں، تئی راہ ایش ایں۔ باقی محنت اے وتی جندے گنتش۔ آرٹ تک چکا زاناں، آوانی توکا یک آرٹ ہستیں، لیکن ایشانا ما درآرگ واسطہ، پالش کنگ واسطہ تا چون چیز نہ بوتا، آرٹ سوج دوک نہ بوتگاں۔ او جیسا کہ میوزک ءِ ما کلاس اسٹارٹ کرتگاں، زاہد ساز بدیں، ایشا بھی شریں وڑیا مطلب اسٹارٹ کرتا بندات ایں، دیمتر منا امید ایں کہ ادا شریں اسٹوڈنٹ باں۔ و دگہ ادا بازیں مردم ہستاں، اگہ آرٹ ءِ بابت ءَ سکگ لوٹاں یا کہ سر و سوج لوٹاں، دیما وانگ لوٹاں، فائن آرٹس چی، ایشی ءِ بارہ ما سجہیں شنا سوج دات کناں۔ و دگہ ما بس ایں، شریں ما دگہ گپی چیزی نیست ایں۔ و شمئے لک منت واراں کہ شما مارا شمئے کوریج دیگاں، اے چیزانی واسطہ دیمترا مخلوق ءَ را مئے ہما آواز ءَ سر کنیں۔ آرٹ و مطلب آرٹسٹ ءَ را زیادہ گپ جنگ ءِ ضرورت نہیں، بلے ما مجبور ہاں، مئے آرٹ و تصویر و گپ جناں، لیکن ما آرٹ ءَ ادا بنائینگ ءَ، کنسپچوئل آرٹ ءَ بنائینگ ءَ نہ آں، تاکہ ایشاں ہم آگے بھی ہما کلچر ءَ، مئے سوسائٹی ءِ تہا چی کارمرز بوگا، ہما چیز ما بنائینگ ءَ آں۔ منت وار، مہربانی۔